شانور شاہ کشمیری رحمت اللہ علیہ لکلی دی چھے یو راوی دے عند المحدثین خو ضعیف دے کمزور دے پہ اعتبار دے روایت سارا لیکن دا تقوی دا بزرگے دا عالم قبره یفوح حین دفنا چھے دے خخیدہ نو دا قبر نیوان دینا خوشبویاں رہواتی عزیزانو دا نیکانو دا مرگ علامت آئی چه قبر ور تولان دینا معطر شوی امام بخاری رحمت اللہ علیہ چه وفات شو شپگ میاشت بے دا قبر نا ڈڈوزی دا خوشبویاں رہواتی مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ چه وفاتو شپگ میاشت پس زلاور تتلیون چه قبر تیورلم پا خدای قسم چه ده قبر نه مغسی خوشبوئی راوال اغا خاور بیا دی حکومت پا لیباترائی که ٹیسٹ کرے لیباترائی والا ہوئی چه دا خوشبوئی ده دی دنیا نه ده داس ده بلی دنیا شیخ کر مولانا احمد علی لاہوری صاحب کشف ما تی دیو سری ده قبر تپوسو کو تاس تدارنگ کم خلق دغا کئی چه دا دیو بندیان ملیان چه دی زیارتونا نمانی او اولیان نمانی او قبرونا نمانی های های پیران نمانی پیران منی گنکپان نمانی دا دا جیبونو گنکپان پسو خیال را گئی جی پیران سنگا نمانی مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ تقریر دے یا ایوہ الذین آمنوا وابتغوا الیہ الوسیلہ مولانا مدنی لکلی دی وائی چی دا وسیلین مراد پیر و مرشد مراد قرآن ویلی دی چی دنیا کی پیر نسی دا دا دیوبندیان و عقیدہ در تاویم دا دیوبندیان پلانیان نمانی دیوبندیان ارز منی خوخیتا نمانی اسی مایو سلیتا وی ولیان ولی مانا دا خدا دوست چه سو خدای منی او دا خدای دوستان نمانی یا مسلمانم که دیشی او دا نمانی دا نمانی چه او کور که زوان علک مرده او دا غالک مور و خزا و خوین دی های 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 یو خونه گز واج التا دا چل شروع ده او دل تا زناستم دادا پیشو سر پخولن نباسم دا میره نمانی دا نشم کوله دیکھو گو رہی او آئے پا ایمان او بی آئے او آئے پا ایمان چھ ستا زوی پا کم اورز مڑی پا اگر ستا لاروٹھائی خوندر کئی ستا پلار مڑی تالا خوندر کئی ستا لور مڑی تالا خوندر کئی نتب مسلمانے گی علا چھ پردے زوی خپل زوی اگانے پردے خور خپل خور اگانے پردے پلار خپل پلار اگانے سنگا چھ مڑے دا غکور کی شوے دے ستا کور کے شوئے روٹائے خوان ندر کئی چہ دا سی داغ کور کے شوئے چہ تالا روٹائے خوان در نکی ماں پہ دے خبرہ پوئے گی خبرہ بنیادی دادا حدیث کے رازی چہ پہ مشرق کے دیو مسلمان پہ سر در دی او دا مغرب مسلمان ور سر پہ تب ازانو ننی سی نو دا مسلمان بے ایمان نتے رہی ننت مسلمان ہے پا منظورم ہے اوئی نمازا تیرا سیاپا کرن تیرو ذات نورو ہے نمازا تیرا سیاپا کرن تیرو ذات نورو ہے حلال حرام دی تمیز نہیں کی تی روزہ کی کرو ہوئے وی دغا منزونا دستا دیر ویرو کی او دا روجا دی دیر دیر پتاو جاری دا حلال او دا حرام و تمیز در کے نشتن روجا بدی سنگوشی او منز بدی سنگوشی سوک چی گوری حرام خوراک حرام لباس حرام اسیگی حرام اغا منزونا بدی اخلاسی جنت تبی بوزی مزاجزانو سمون منزونا ندی قرآن ویلی دی چی منز گزار چی غلط کارو نہ کئی معلومی گی دا چی دا منز منز نہ دے قرآن ویلی دی اِنَّ صَلَاتَ تَنْحَا عَنِ الْفَحْشَائِ
والمنكر منز سرا د غلط کارونو نه بندي بچکی منی کوي چې ته منزونم کې او غلط کارونم کې معلومی گیدا چستا منز منز عزیزانو موز با علم موز شی زمون دے ملکی او ڈالا دا تبلیغی جماعت ورکا اس قدی میں پوئی کئی چھ دیو لک سلیر اس درہ پیغمبرانو دنیا تا دراتلو غرص سو تا تسو وائی تبلیغ اس تبلیغ ستاو تبلیغ ستا یعنی دا خدای لار خلقو تا خودل ٹھیک شا دا پیغمبر لار خلقو تا خودل ٹھیک شا اس دا مولانا الیاس رحمت اللہ علیہ نصاب اگو رئی دا تبلیغ چا دا لوئی دیو بندے ہو قرآن او دا حدیث ہوا برم خلاف پکیو تولو نمخ کی زماتی تو بدا لکا منگزان خون اگر کرو ہوا با تبلیغ والا اگر نصاب اگوری خلقو تا کلمہ صحیح کول من صحیح کول تاسو پا ایمانو آئے چی ما پس پہ حیثیتی ملا چر اخپل مقتدیان کینلو چراشی اے لکتا سو دا منز خلق ما تطیر کی چی دا سنگ ہے وائی کہو منگا دا سو کد جنی پر اس تقریر کو بی ابراہیم علیہ السلام و موسیٰ علیہ السلام و آدم علیہ السلام کسی میں سی پہ کیوں کو او واقعات پہ کی بیان کو او دا نوائی چی تاسو راشی دا بنیادی ام العبادات منز دے ام العبادات راشی داو خواهی چی دا چنگ ایوه تا کلی موز سیک کلیمه سیک نمستاد ملک سپنگری لا اله الا اللہ محمد رسول اللہ وی کنوی که بودا در کرا پاسم لا اله الا اللہ محمد رسول دستا سکم سبحانا کاللہم سبحانا کاللہم درزی سبحانا کاللہم دا سبحانا کاللہم پا اصل کی سنگو سبحانکا یا اللہ اصل کی دا سیو سبحانکا یا اللہ یہ لرشوا او داغی پا عوض کی میم مشدد راوڑے شو دا علال پا کیولی اوشو دا علم خبر ادا ویزکا اوشو چاولی دا ماناوا چا سبحانکا یا اللہ پاکی دا تالر خدایا بس دمرا ترجمہ ہوا زیاد پا کسی نو او سبحانک اللہم چی یہ دے لر ایک راو داغے پا بدل کی دی میم راو راو میم دیم شد والا راو او سنگا ترجمہ شوا سبحانک پاکی دا تالر اللہم اید ٹولو صفتن مالک خدایا ناولی خون بیرو کو اس بیر شو کمال پا دی میم کے نو یو بزرگ دی میم پوری وی میم کا خیالو که داس استر گئی و لاندی اخپی وی میما دخپی ندی قربان شم میما دخپی ندی قربان شم مالا دی آسان کرد جانان سخت منزلنا او میما زبد اللہ پا تولی صفتون را تولولو پسی چر تا گرزی دے ستا دخپی ندی قربان شم زما خلیلہ دے راوڑا بیا دمین سترگا دا داس
نیمه دسترگی دی لوگه شما نیمه دسترگی دی لوگه شما مادر کی ولید جانان طول صفتنا ستاسترگی نا قربان پتا کی می دیار طول صفتنا ری می مستجمع دے طول صفات دا پروردگار عالم یو سبحانکی دمرا لوئی کمال سبحانک اللہم پاکی دا تالر اے دا طول صفتن مالک خدا دا ما چلی کری دا بیا ما تبلیغ کے او داغی پا تبلیغ کے دا زمک او دا اسمان فرق دے اگی تبلیغ کئی بسترہ اخپلے تبلیغ کئی روٹا اخپلے خوری تبلیغ کئی پزمک اسملی تبلیغ کئی چیس پلیس کی خوری او سکی او ملاستا او ناستا ارز اخپل کئی او دعا تا تا کئی او دا تبلیغ تا تا منگا اگی کی فرق دا دے زکر تا تا دعا کم پا پیسو اکوم غیر استی کلی مرے او بخم چیچی بیڑی غر کی گم چی تاجیرہ دی سراکڑی اے طالب پیو غزی چی زمانی ویل مرے دیتا وی دی لوٹ تا خولو گو گور نو خدای پر استی کا اگا زبانی جمع خرک مد نظرم در طویم چی خدای دی او بخا چی صدی راکڑی گی او دادا لچوی ادو آگانی سنگا کئی اور اسا کال دے چینی او وفد را گلے پکی او عالم ما تیوی چھے فضہ میا الی سوق ما سر بازار تلار مال ما تفعل فی السوق بازار کی سکے ما تیوی انا اشتر المرقات شر مشکات دا مرقات علمہ دا مشکات شر د چین د پیکینګ خطیب چین د خدای نه د منکر و خلق و ملک دی او داغه د دارالخلافی خطیب ما تل ما تفعل بالمرقات ما توي انا ادرس المشکات فی البیکینگ اذا فرغت من الدرس انا اشغل فی التبلیغ زه په پیکینګ کې د مشکات درس پڑھاوم او چه سو وقت که درس نوزگار شم نو بیا پا تبلیغ که مشغول شم لس ذرا چندیان میوه المسلمانان کری من سم را مسلمانان کر من راشتا هم کافر کر راشتا هم لس ذرا چندیان راشای پروس که او گوره پروس پا کم رنگ چی دوی تلی دی او پا کم رنگ روسیان مسلمانان کلی دی اقل بدی وقت